سلام تعنا قبلنا زخبركم تخاتلتي مدبات إيريفوس يوتيوب شانل كما يتنحو نلوم بزعبا هلو كنتات هاقرنان أبزو باغرنا أفريكا دو رأيو زلو حد الشمع والتاتن دلوس حجر مدب حزنا نباخم قريبنا لنا كمترو كسافتا مدبنا مسانا خطون حن كتكاتو لنان بخبري نعدم كلتشين إسران كساب كلتشين إسران كلتن أبزات ريواد لكم كفالت رئيسي كبابي شدوشة مئتي شح كساب حدا مليون زبزحو من إسيات هيوتهم تفئ مالتي إجر ما بحرقات زي كونا بسبز سرحو كويناتي مالتي إجر ما زنقر الزخيب كعو كله سدرابيتات كي تدبسو كله جنون سدرابيتات دقوما ويكم زعتو كيف لتو كله حجد ما حدش كويناته ولا إيرا كبالو أزي أمونغو فدرالاو منغسي إثيوبيا كوم دما ناي هو حد زقاتم دلو كوينات دما أقو كله أنت زي تفتحو أزي بزوح زقونا عنواتن شجرانتم كمتسي مالتي مغناتو أبزو كوينات زي أمونغو هو حتن أمونغو منغسنا إثيوبيا أنت رايد ديكونا إذا كنت زي السودان كحوس ويم، تشاد كحوس ويم، ليبيا كحوس ويم، أزين كارلوس استفعل عليه هجراتهم كأت ويم مالتي، متى نظام هجرات دما كبيد دخونه هالكتاب لعل دك سبات كجات مخلي مالتي، إذا دما بسنكي أوش إثيوبيا دجات مدلو زي رجول نتم سبراو بتاع هجرات مدلو ديم السماعن متى تتاونا كارلوس هجرات زجات مدلو شجراتي مالتي، درون إذا كنت زي تجميرو بانكتات كعصا تجميرو من محضرات وي نجتون كي ترفوا واجتات نهر واجتات نغيو السقوط انقاطات كحضرهم جميرو أزي بزح زخونه فرحي أورس زعدا أتير كبالو مالتي زخونه زجات مدلو نجارات دما درو بريزنتاو مريتشا أوشتي إثيوبيا حموش تورحي تراي تريف وير كبالو مالتي سو انتي تقولوا زخونات زي إن مريتشا نخيكا زمتك أوستات ديو ويون تأوجد زي حبوش إنه بزح حسابات لخاخي مختلف زخيل كويناتي لكم تحسبوا أبو سمون أمونغو سرايت فدرالين هو حتى نستولى جت ناب جزيف كينات كعبي لعل سجات حديري ركب إذا أجمع قليل زمسل جنكا هيوت ميليونات داغمايك وسد زغل جت بقولتف مفتاح انت زي ترقيبو نهزب إثيوبيا يكون نهزب تجراي مودتا زي بلو كم تزغدم سمع سلام دو زي بلو طفات كوجلهم كم زغل بروح كوين لا إذا كون عندها لوجن أزي مفحفح حجون دوك بلايك على نزلو أبز معلتات حالتات تجراي استقواجرو كابيتات كبيت سجات بمسفارو هزبي ننابز دعمو إجراي أو تأنيلو كهدم جميرو خمزلو حدا نبارن بعد سلطان نبرن نايت خابي تزاريبو أب علامات أنكورمن كارت كابيتاتن زنبرو كفال حبرت سب كل تقرأي قلت كل عيخلي بزبل فرحي نبجورا بتكتماتات يفلسو خمد اللو تفليتو أتوم كابت سجاد اللو خابي نبكبو والديا كمون كارت كابيتات زجاجو سدرابيتات أب كبيت تجم وري غم هلهم زحبرت منجي قلقل سدرابيتات مسبيت سبام كتجوعن كلو كارت دما الجاوي عرات كبر كام قانوس العلة تهارم نخلتن سلسته يدك سوا خمد اللو حبيرو أتنبارو وسيغو بتستفتر جت فدرال كامبتات قريفهم كخدم سجمرو منسيات ببزح تعفينهم نام ميداك يوسدو بمسكا كهدمو كم سراي قليتو بعفشا بتكابيتات حقن سرعة زخبر أكل بمدفو هزبي نسركن كترانن تغالي عمل لاون كفلت تخيلو إذا كم زيلن كلو أبتكراي زركبا بارتيتات أبتكلل سقات كوينات بمحيالو علم الخوان أزاتيتي تالكاكاتو تسوي تقريبا اللوا أتنا كل تجري بارتات أبتزل أخور بدأبه كل تجري داغماي نابز خف أكينات كتأتو أبجاف مهلا بمجلات بقولتوف مفتاح ركب نود بحبرات هجرات نيوروبا وحبرات نافريكا حبرات نامريكا كمون نازاتيتي سمع سلام بريتوريان نيروبن تمحتينان كلهم زميلكتهم علم لقان تكلاتن منجستاتن نز أويت أشيلهم بسقطة مزحلفو أتوكينات نتجري حليفو نملا كرن أفريكا كتسألو كم زقنا كفلتي باب زملون أسميرهم اللو أبادي سباست مثلاً بجيتا تشورداز مرح سمرة تبع بارتي دما بهو هاد مرح جوجله كبت أتورات تقلل كينات مولع مدلاوتو كم تصعف بمحبر نسيات كاب كينات كارمو نتودون كابسور بمحاو سلامهم كوحسو سوي الله نزي قد دايب زميلكات بوغن هو حد يكون بوغن فدرال منغسي كساب حجي استوهب مجلسي وي مبري لن إذا ما لدما أبتزخون يكون كينات كولع كم زغل نجاري زدلي يكونن زوم كل تحلتات أبز حلفة كينات نن حديدهم تساقيبهم زيكونو بمأكل عشماقلت مزيوم زعرقهم بمخانم هلهم زودو يكونن كموتي تدوما اتم التفنان حد سعارن تسعارن كساب زي ترخبو حد نتخلق كساب زي مبركخون سلطان كساب زي حسن زازم معرف يلن إذا أبايت زر أزلو كون ندامبر حسب وي دليتنا يستوسونو أكلاتن سباتنا يكونن ولا كمان منغسي إثيوبيا ناب إيرترا زكايدو ورار من قد كترجلو بتراجمي ناب تجري حتى تقربه تقبل نتكركب بزي مخالو بسمع سلام بريتراون نتكلل أبتحت قوترو كأتوب زي مخالو نسبة تجري بتمت بسنة حسامن حمام من كساغة ناي كوينات كومناكي هلو بسفيه سريحو موداتو دما عقلات زبا تجري مس إيرترانا محران بمحزاو تمدو بمفتار حدث سكمتي كتوسد ترلا
እዚ ወላውን እቲ ዝድለ መፍትሒ ከምጽድዩ ኣይምጽን ዝፍለጥ ኣይኹን ብዙሓት ግን ትግራይ ነተነቕነቕ ዝብለሎ ስርዓት ብልጽግና ከተወግደሉ ትኽእል እንኳ ኣማራጺ ሓይሊ ምዃኖም ዝሳምዑ ከምቲ ኣብ ናይቲ ማሊ መደብና ዝጠቐስናዮ ኣብ ኩናት ክልል ትግራይ 28 ቢልዮን ዶላር ክጠፍእ እንከሎ 20 ቢልዮን ዶላር ድማ ዳግመ ህንጸት ትኽልል ተባሂሉ ዝተሰልዐ ነይሩ ኣብ ትኽልል ግን ዳግመ ህንጸት ከይጀመረ ኣብ ክልል ኣምሓራ ካልእ ኩናት ብምኽፋቱ ብተወሳኺ እውን ናይ ኤርትራ ስጋት ምሕያሉ መንግስቲ ኢትዮጵያ ኣንጻር ኩሎም ጸላእቱ ክዋጋእ ዘኽእሎ ቁመና ንምሓዝ ብቢልዮናት ዶላራት ኣብ ሰራዊት ምክልኻል ተሃገር ከወፍር ተገዲዱ بحفشة دما 48 بليون دولار ناي تقراي نايم حران حالفو أب كل الأورميا زرقة جتاد دما كبابي 10 بليون دولار نتلنايو بدمر لعلي 6 بليون دولار أب زخونة هجرة عمامكي وعلى وحج كم زوج ريج حساب منجس إثيوبيا أحمد هاوي كل 10 بليون دولار نقل لوت ودب نجبوتي نخفلين يزول أزي أبزح مش تعمد أب كنات تفاجن زود ما نتي شغل كل دبلهم هرفان ودبن أفتق بحرن كي تجنا نقول 3 عامات حسابهم كعجولهم زخلينيرو جناية تغملون أب حرج كان زجبر كينات مودته أزيو نسبي توبيا بحفشة بفلاي دما نسبي تجري نتن زنب عديتات نتن ولدن سأنا سدرابيتات قبل فتاري أبتهاجر سلام كورد نزوبر ما عرفتن سنتن كمتة سناي من يتنان قلت كإرترا غرا زلاك سلام مسرت تجلاله زلاك سلام مسرت متجلاو عصب وده إثيوبيا ستملس بيجانا إرترا የኢትዮጵያ አካል ናት ኢትዮጵያ ኤርትራን ኮሎናይዝ አርጋ አታውቅም ኮሎናይዝ ያደረገቻት ጣሊያን ናት የኢትዮጵያማ አካል ስለሆነች ኢትዮጵያ እንድትመለስ ነበር የምትታገለው ይሄንን በጥሞና ከነሱ ጋራ አስረድተን በፍጹም ኤርትራ ቅኝ ግዛት አይደለችም በአፍሪካ ላይ ያልተገዙ ቢኖሩ ሁለት ሀገራት ኢትዮጵያና ላይቤሪያ ነው ብለ በኩራት ትናገራለህ የኢትዮጵያ ፕሮፌሰሮች ምሁሮች ተማሪዎች ህዝቦች በሙሉ በኩራት እየኖርን ኢትዮጵያ አልተገዛችም እንላለን ላይቤሪያም አልተገዛችም ጀግና ሀገራት ናቸው እንላለን እኛ በታሪክ እሺ ኤርትራ በቱርክ ተገዝታለች በግብጽ ተገዝታለች በጣሊያን ተገዝታለች በእንግሊዝ ተገዝታለች አረብ በማን ያልተገዛችው በብዙ ሀገራት ተገዝታለች ታዲያ ከየት አባይ ያመጣው ታሪክ ነው አልተገዛሁም ብለህ የምታወራው ኤርትራ የኔ ነች የምትል ከሆነ እውነቱን እየመረረህ ዋጠው ወዳጅ ስማ ሼር አድርጉት ይሄን ቪዲዮ ታሪኩን ላላወቀ ታሪኩን ይወቅ ኤርትራ ህዝቡ ፈልጎን እስከተገነጠለ ድረስ ሉዓላዊነት ያላት ሀገር ክብር ያላት ሀገር ነች ባህሩ የኔ ነው ስትል በንግግር ድፍረት ነው ራሱ ይሄ የአንድን ሀገር ሉዓላዊነት መዳፈር ነው አንድ ጠቅላይ ሚኒስትር የሀገር መሪ እንደዛ ሲል ጦርነት ማወጅ ነው ሌላ አይደለም የኤርትራን ህዝብ መናቅ ነው የኤርትራን መሪዎች መናቅ ነው በዚህ አጋጣሚ ሪስፔክት አለኝ ለኤርትራ ህዝብ በሙሉ እንወዳችኋለን ወንድሞቻችን ናችሁ ሼር አድርጓት ይህችን ቪዲዮ ትድረስ ለሁሉም ሰው እውነት ነው አልተገዛንም ካልክ ኤርትራ ያንተ እንዳልሆነች እወቅ ማንንም ኢትዮጵያዊ አለመገዛት ግን ወደ የተገዛች ሀገር የኔ ነች ብለህ መጥራት ግን አትችልም عصر تدري حساب رمنتي على الله مقد عسل الرئيس لا يعي اي تنصرم بدي عي الريعات تاريخي قسينا حدث ليلي
ብርሱ ማታት